بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد. قل هو الله أحد. الله الصمد. الله الصمد. لم يلد. لم يلد. ولم يولد. ولم يولد. ولم يكن له كفوا أحد. ولم يكن له كفوا أحد. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق. قل أعوذ برب الفلق. من شر ما خلق. من شر ما خلق. ومن شر غاسق. ومن شر غاسق إذا وقب. ومن شر النفاثات في العقد. ومن شر النفاثات في العقد. ومن شر حاسد إذا حسد. ومن شر حاسد إذا حسد. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس. قل أعوذ برب الناس. ملك الناس. ملك الناس. إله الناس. إله الناس. من شر الوسواس الخناس. من شر الوسواس الخناس. الذي يوسوس في صدور الناس. الذي يوسوس في صدور الناس. من الجنة والناس. من الجنة والناس. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. الرحمن الرحيم. مالك يوم الدين. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. اهدنا الصراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك. والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. وبالآخرة هم يوقنون. أولئك على هدى من ربهم. وأولئك هم المفلحون. صدق الله العظيم. تاسو دا غواړئ چې زموږ دنیا او آخرت ښایسته شي او زموږ روح ته د خزان ملاویږي، موږ د ګناهونو بچ نو روزانه د قرآن مجید یو سپاره تلاوت کوئ نو ګوره الله به ستاسو دنیا هم ښایسته کړي او آخرت به هم ښایسته کړي. تاسو به دینداره شئ، متقیان به شئ، د حسد نه، د کینې نه، د بغض نه، د تکبر نه، د دغه بیمارونو به تاسو نجات میلاو شي
اور زنکدن کو وقت بتا اس تک کلمہ نصیب کی لا الہ الا اللہ محمد رسول اللہ زنکدن کو وقت کی صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین یاد بتا استاد کوئے لکسن زنکدن کو وقت صحابہ و قسم بڑھو چیزا اللہ پذات کو دی قسم بھی من کامیاب شو نتاسو ہم زنکدن کو وقت جب ہوئے چیزا اللہ پذات کو دی قسم بھی من کامیاب شو در پہ بلا مکی مدنی بگڑی بنا مکی مدنی بگڑی بنا مکی مدنی در پہ بلا مکی مدنی بگڑی بنا مکی مدنی بگڑی بنا مکی مدنی اپنے نوازوں کا صدقہ ہے اپنے نوازوں کا صدقہ ہے دکڑی مٹا مکی مدنی اپنا بنا مکی مدنی در پہ بلا